بريڪنگ نيوز ناظرين سنڌ جي مختلف شهرن ۾ شهيد صحافي نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري لاء مظاهرا نوابشاهه، سانگهڙ، دادو، ڪوٽڙي، جهڏو، مٽياڻي ۽ ڳڙهي حسن ۾ مظاهرا ڪيا ويا. ٺڏي ميرواهه، سيٺارجا، خيرپورناٿن شاهه، دوڙ، وارهه، پٽيدن، ٿرڙي محبت ۽ ٻين شهرن ۾ به مظاهرا. ڄام صاحب، باڊهه، گنداخا، شادي لاج ۽ ٻين شهرن ۾ به مظاهرا جوابدار گرفتار ڪيا وڃن. مطالبو. بريڪنگ نيوز ناظرين جيڪا هڪ دفعو ٻيهر دهرائيندا هلون سنڌ جي مختلف شهرن ۾ شهيد صحافي نصرالله گڏاڻي جي قاتلن جي گرفتاري لاء مظاهرا نوابشاهه، سانگهڙ، دادو، ڪوٽڙي، جهڏو، مٺياڻي، ڳڙهي حسن ۾ مظاهرا ڪيا ويا. ٺري ميرواهه، سيٺارجا، خيرپور، ناٿن شاهه، دوڙ، وارهه، پٽيدن، ٿرڙي محبت ۽ ٻين شهرن ۾ به مظاهرا. ڄام صاحب، باڊهه، گنداخا، شادي لاج ۽ ٻين شهرن ۾ به مظاهرا جوابدار گرفتار ڪيا وڃن مطالبو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.